کیا آکھی مامے شبیر کوں؟ پیسے نہ، کل اے ڳالھ تھی ہے۔ ہاں۔ میں کہا کہ اکٹھے کر۔ اچھا۔ اے اللہ ݙتا صاحب ہن سئیں، ماشاءاللہ ݙیکھو۔ اے چاچا اللہ ݙتا صاحب ہن۔ تیکوں زیادہ تر آکھیا ہوں نا۔ اچھا، او میں ہوں آکھیم پیسے۔ اے ڄام اکرم صاحب ہن سئیں، اے ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ اے کیا بݨیندے پیو اکرم صاحب؟ کھاد بݨیندے پیو۔ کیا دی؟ کونے کماند واسطے۔ اچھا۔ جی ہاں۔ کھاد تے ٻیا کیا ہے؟ سلفر۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندا ناں کیا ہے سئیں؟ کیا ناں ہے سئیں؟ تعارف کرواؤ۔ آصف ہے۔ اچھا، کیا کریندے پیو سئیں؟ اے بھائی اکرم کوں پاݨی۔ بابا اکرم پاݨی پلیندے پیو؟ نہ، اے گانجا۔ اچھا۔ میں آکھیا پاݨی پلیندے پیو۔ ڄام اکرم صاحب، ایݙے ڳالھ کرو آ۔ اے کیا کوں کھاد ݙیندے پیو؟ کماند کوں۔ اچھا، کیڑھا کماند ہے؟ کونا۔ اچھا، اے ڈرم وی ݙکھاؤ نا سئیں۔ اچھا۔ جی۔ چوکھی دیر لاوݨی پوندی ہے کھاد؟ چنڳی دیر لاوݨی پوندی، محنت کرݨی پوندی ہے سر۔ اچھا۔ جی۔ محنت لڳے پیو؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔ اے گھن سئیں، پیسے آ ڳئے۔ توں ایں کوں نہ گھن یار، میں ڳالھ سُݨ۔ میرے کوں پیسے نالے۔ توں ایں کوں نہ گھن یار، تے ڳالھ کھڑا۔ اللہ تے چنڳی ڳالھ کرنی ہووے تے ڳالھ کرنی، ایں کوں نہ گھن۔ تے شام کوں پیسے گھنی یا تے ڳالھ کھڑا۔ توں ایں کوں نہ گھن۔ ایں کوں نہ گھن توں۔ توں گھن یا تے ڳالھ کھڑا۔ تے شام کوں مل ساں، 105 جے سویرے مل۔ ہاں، بس صحیح ہے۔ ہاں۔ پیسے ہݨ میں نہیں گھندا۔ بھلا ایسے ہی کرنا واپسی ہݨ۔ او یار، ہک میں دیکھ میں تو باجی بندہ بھائی۔ ہاں، اکمل۔ ہݨ ݙیسی تے میں ݙیساں نے کونے واپس نا۔ جو، جو۔ آؤ سئیں، آؤ۔ ہݨ صدام کوں سݙ گھن، میں یار گھاہ چھٹ چلاں۔ کتھاں؟ تیرے ڳیا ہے۔ اچھا، ہوں ڄاڑے پڑھایا ہے؟ ہاں، ہوں ڄاڑے۔ اچھا، ہمت کیتی یار۔ السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے اڄ دی اے معلومات، ماشاءاللہ اساں اپݨے کونے کماند کوں یوریا تے سلفر دی ڈوز لیندے پئے سے، ماشاءاللہ 50 کے جی یوریا اور 2 کے جی سلفر پر ایکڑ اچ فلڈ کریندے پئے سے۔ ماشاءاللہ کونے کماد کوں ایں ٹائم خوراک لیندے پئے سے تے تاکہ اے گروتھ کر ونڄے، ڳنا مضبوط تھی ونڄے۔ ماشاءاللہ مٹی دا مرحلہ مکمل تھی چکے۔ مٹی مکمل لڳ چکی ہے کماد کوں، الحمدللہ۔ اڄ تاریخ 9/10/2025، 9 اکتوبر 2025 اڄ the debt ہے۔ ماشاءاللہ ایں تاریخ تک اساݙے پونے کماد کوں مٹی دا مرحلہ پورا تھی چکے۔ الحمدللہ۔ ناظرین، اساݙی ہر روز دی ہک ویڈیو اساݙے چینل تے اپلوڈ تھیندی ہے اور اساݙی ویڈیو ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ تساکوں ہر روز ہک نویں ویڈیو حاصل تھی سڳے اور نت نویں معلومات حاصل تھی سڳے۔ تے ݙیکھدے رہ ویسو اساݙا چینل بایو سیف فارمنگ تے جڑے رہسو اساݙے نال۔ اڄ دا ولاگ مکمل تھیا سئیں، تساکوں ساݙا چینل ݙیکھݨ واسطے سبسکرائب کر گھنسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ناظرین، کل ہک نویں ولاگ دے نال انشاءاللہ ملاقات تھیسے۔ اللہ حافظ۔